اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم وبه نستعين إنه خير ناصر ومعين. وصلى الله على محمد وآله الطاهرين. وقال الله الحكيم أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة. سامعين کرام و ناظرین کرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. قرآن کریم نو یانغلا بار بار دی مهم مسئلہ بیر اللہ خبردار بینیت انسان لا موت مبجت پر گسپین، موت ہمیشہ اتو یک پر گسپین، موت اتو یک نارنا انسان گناہی شدانا سرون سے کھڑت اور عالم آخرت شدانا کو غافل گوامت. اگر موت بجرتا نارنا عالم آخرت شدان انسان غافل گوت اور دیو گناہی نو مرتکب گویت پی دے چھو اسباب کنینا سبب چک ان. لہذا قرآن کریم سی یانغلا دی نکتہ بر اللہ توجہ دلائی بیت یانغا اگر واقعی مؤمن انارے ندان سی مود تمنا بیوس سورہ جمعی نسا کسل بیوت لیکن یانغلا مودی منتا فکوان یمبو کھخشاوت وجہ پچین قرآن کریم اس کسل بیوت اگر کدن خدای ولی انذرے خدا لکدان سرگے انذرے اور کتی ولی صرف خدا انیا سمین ضربیت پر صحیح اندر نارنا دی کڑا بینو کدان سی کھٹران ضرب نارے مودی تمنا بیوس ولا يتمنونه ابدا بما قدمت ایدیہم واللہ علیم بالظالمین. لیکن قرآن سے کسل موت کھون سے ہرگز مودی تمنا بیمین چاز اس نارے کھون سے خدا دونوں کل تانفیت پی دے چیز پو خدا نغزینیت پین کھون سے فن میت پی چیز کل فہمت نت پی چیز کل ست. لہذا خدا لا ظالم کو نبارین و علمیت مزینیت لہذا کھون سی موج تمنا بیامت موج تمنا دے انسان کو نبین کھون مؤمن ان متقی ان کھون سی آخرت بھری کھتی ارگیخ پدونو کل تانست یا بھی فرینا. امام حسن مجتبی علیہ السلام فی قلترس ابن رسول اللہ موت لجیک فی وجہ پچین امام اس کا سلبیونس چاز اسنارنا لأنکم اخربتم الآخرہ کدان سی آخرت پو خراب بیست شکست وعمرتم الدنیا اور کدان سی دنیا پو تعمیر بیست دنیا پو شکست کتیر گلونا محبتنا کتیر نظر پو گاما دنیا یک یقصد اب دو یحفظولنا اب دی محبتی نگان سیت پی کدان کتیر نظر یقصد پی دی دنیا پو تعمیر بیست چس پید پی دی نام پا بینا دی دنیا پا بینا خراب اور ویرانیت پید پی دی نام پر اللہ گوائیت پو کدان لپسن مت پید پین. پیغمبر اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم فی اقولسان منگی چیزی خوری فی اپنے صحابیون صحابی چیزی عرض بیس یا رسول اللہ مود لنگا یجکست وجہ پچین چاجک پین. امامی پیغمبر فی اقوسی خوری دی صحابیو لکا سلمیونس آیا علکا مالون کری مال دولت دیورا کوسی عرض بیس نیچھن مالیت یا رسول اللہ. امام پیغمبر فی اقوسی کسلمیونس قدمتا ہو آیا کیانسی کری دی مال پہ بین حصے چک آخرت فرقہ لتان سرا کسی زرد نسی دو کل فمت. پس پیغمبر فی اپسی کسلمیونس چونکہ خدا سے کھانا مال و دولت پہ شزدے بیسیت لیکن دی مال و دولت پہ کھانسی کری قیامری فر استفادہ بیس پمت لہذا کھان موت فری ذکفین نصر سکھام چونکہ انسانی کری عشق و علاقو کری محبت پو دنیا نہ رسے کری کل وابستگی دنیا نہ رسے اقصد آخرت شدان کو غافلیت اور آخرت کو کل ایمانیت اگر دے مرحلہ بینوں گا داخل سو بلزہ بینوں گی عمل کن لیحم من نارنا یقیناً حساب و کتاب گوئین. لیکن دی اعتقاد پہ باوجود دنیا پہ تعمیر بندو سے آخرت شدانہ کو لچھر مفق پا کو غفلہ دینو دکس اور دوسرے دو فسکل مودی منتا فکانی ہم بکو جکست چیز جس نارنا عالم آخرت دینو کسی دنیا ایک بیس پایت پی دی اعمال کنی تب پایت پی دے
चीज़ात कुनी गल्लुंगी ख्वांसी तब फैद पैद पी दे हुई दे माल दौलत कुनी जम बेस पैद पी दे पेने हुई दे मलसबी का खोला हिसाब किताब मिन मरगोस पिन लिहाजा दे हिसाब किताब मिन नबीनु को नाकाम गत और देखा खोला सजा थबत खुरी कल फैद पैद पी दे चीज़ पर भी महसूल पोखला सही थोबमत लिहाजा को आखिर अल्लाह इजिक से चाजस नारना हिसाब किताबी दे मरहला बिनु दे इंसान को नाकाम गत और इंगी से रसी जिक वजह पोखलो मौत पर भी रसूल पैगंबर के साल भी अक्सर जिक्र अल मौत मौत पर इतो भी फ़इन्नहु हादिमुल लज़्ज़ात चाजस नारना कितनी लज्जत कुन गामा मुनहदिम बैठ पे चीज़ पर मौत इन और मौत सुसे इतो यह नारना कोई फरी तमाम चीज़ात कुन गामा आसानी गोइन खुदा वंद मुताल बारगाह दुआ बित इंशाअल्लाह परवरदिगार सी गदंग गामरा दी अहम मसलों गति मोरिद तवज्जो करार ता से दुनियाई शिदाना गदां दोन जो से आखिरत रोलदों बे से और दे बेहतरीन मकान पो दे आलम पो गदां से आबाद बैठ पे खुदा सी गदंग गामला तौफीक नजीब शज़दबत वस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व आलि मुहम्मद अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व आलि मुहम्मद